African governments. We are always in touch, visiting the capitals of Africa, talking to the African governments, prodding them to move on and ensure that we bring to life the African continental free trade area. When we met in Kigali, we had 44 signatories. During this summit, I'd be invited. We are firmly convinced that four countries are going to sign the instruments creating the African continental free trade area. Three of them will be signed by heads of state and government, and one will be signed by a foreign minister. Do not ask me at this stage as who they are. I will not give you. I want it to be a surprise. You'll be invited to the media briefing. Then we are also advocating for the African governments to domesticate or ratify the agreement establishing the African continental free trade area. And again, during this summit, we are firmly sure that one head of state, a king, and one president, both head of state and government, are going to depose instruments of ratification to the chairperson of the African Union Commission. You'll be invited to that media briefing. And when this is achieved, we shall have moved from 44 signatures to 48 signatures. In terms of ratification, we currently have four from Kenya, from Ghana, from Rwanda, and from Nigeria. And when the two are deposited, we are going to have six. And we need a minimum of 22 deposits of instruments of ratification for the agreement to come into force. So we shall be left with about 16 of them. So we are moving ahead. So that is the process of advocates. Then we also have lectures. When I travel across Africa, across the world, when I have the opportunity, I give guest lectures about the continental free trade area to various academic and research institutes. Then we've advocated to the ministers, and they've accepted, the ministers of trade, that we establish African continental free trade area national committees. These national committees are going to bring together at the national level the list of stakeholders that I listed above, ranging from governments themselves to labor, private sector, and others, so that they also have a role to play in the development of policy and also the implementation of at national level the commitments made by governments on the African continental free trade area. Then we've also created the African Business Forum. The first meeting of the African Business Forum was held in Kigali on the 21st March this year. And it brought together 500 That business forum is a platform for يستطيع القطاع الخاص أن يحصل على ما هو بحاجة إليه. وهناك أيضا عملية التشبيك، عملية التشبيك بين رجال الأعمال وبين العالم، وإن كل ذلك سوف يسمح لكم أيضا بالتطبيق الأفضل لكل هذه السوق، وهذا ما نطلق عليه شبكة الأعمال بين رجال الأعمال. ومن خلال هذه الشبكة سوف يكون إذن هنالك ترويج للعديد من السلع، وبعد ذلك نحن بحاجة إلى أيضا إلى أن نبدأ في تفعيل المرحلة الأولى في لمنطقة التجارة الحرة في القارة الأفريقية، وسوف يكون ذلك في شهر مارس عام 2019. ونحن الآن بصدد أيضا إنشاء
المرصد الإفريقي، وذلك لمتابعة الإحصائيات الخاصة بالمبادلات الإفريقية ومن أجل اغتنام الفرص المختلفة القائمة على مستوى القارة الإفريقية. وإن مركز جنيف سوف يسمح لنا إذن بإنشاء هذا المرصد، ونحن نتعاون أيضا مع البنك الإفريقي للتنمية لقد أردنا إذن أن نغطي كافة الشواغل، وعندما سيتم الانتهاء من بعض الخطط التجارية سوف نستطيع أن نفعل العديد من عمليات التبادل التجارية بين الدول الإفريقية، ونحن إذن نأمل أن نقوم بذلك بشكل جيد وبشكل فعال، وأن يكون هناك إشراك أيضا للكثير من الشركات. وكان هناك أيضا المعهد الإفريقي الذي سوف ينعقد في شهر ديسمبر من العام الجاري أي 2018، وهذا المعرض سوف يقوم بالجمع بين كل من يعمل في هذا المجال، وسوف يكون هناك أيضا فرص للقيام بالصفقات التي تبلغ مليارات الدولارات. وهنالك أيضا الألف من الأشخاص الذين سوف يتجهون إلى هذا المعرض الذي سوف يكون في القاهرة في ديسمبر المقبل، وسوف تشهد أو يشهد هذا المعرض حضور الأفارقة. ونحن نحن إلى أن يكون هنالك الكثير من المشاركة، وهناك أيضا المعركة بحرية تنقل الأشخاص في أفريقيا، لأن العديد من الأشخاص هم بحاجة إلى الحصول على تأشيرة للانتقال من بلد إلى آخر. وهناك أيضا في بعض الأحيان الأشخاص الذين يسافرون بشكل متكرر في أفريقيا، ونحن نريد إذن أن نزيل كافة العراقيل التي من شأنها أن تعيق الانتقالات حتى يكون الانتقال من بلد إلى آخر بشكل سهل. وهناك أيضا المسألة التي تتعلق بحق الحصول على بطاقة الإقامة في بلد إفريقي، وهناك أيضا الاتصالات مع الأسواق الدولية، وذلك من أجل تيسير عملية الانتقال للأفارقة وحرية التنقل من بلد إلى آخر من منطقة إلى أخرى. وهناك أيضا الكثير من السلع الإفريقية الجديدة والتي تنتقل من بلد إلى آخر. وهناك أيضا المسألة المتعلقة بالفضاءات المفتوحة التي تحدثنا عنها، ولقد تحدثنا عن عملية الانتقالات الجوية، ونحن بحاجة إلى تحسين كل ذلك وتعاون سويا للوصول إلى هذه الأغراض. ونحن أيضا بحاجة إلى التعريف بمنطقة التجارة الأفريقية قية عن طريق المدارس وعن طريق الجامعات، وإن كل ذلك سوف يكون له فائدة كبيرة. ونحن نحاول إذن الآن أن يكون هنالك دار دروس مخصصة للمنطقة التجارة الحرة القارية في المدارس في دكار في السنغال، وإن الصحافة لديها دور كبير
يجب أن تطلع به، وبإمكانكم أن تطرحوا الأسئلة وسوف نجيب على هذه الأسئلة، وذلك حتى تقوموا بتعميم كل المعلومات التي سوف تسمعون إليها. إذن هذا هو الوضع الآن، وسيدات وسادة أنا هنا لكي أجيب على أسئلتكم، وإذا لم أكن مؤهلا للإجابة على هذه الأسئلة فإن مديري هنا وسوف يجيب على هذه الأسئلة. ومرة أخرى أشكركم لكل ذلك، شكرا. سيد المفوض، هنالك أيضا نشاط آخر، هنالك مبادرة قدمت جنوها من قبل دول الأعضاء. إذن سوف أفتح باب النقاش الآن، إذا ما كانت لديكم أسئلة فلتتفضلوا بطرحها. Quand je parle, parce que je vais parler en anglais. Oui. Mais moi, quand je parle, ça passe. Oui. Tu écoutes l'arabe là? Si c'est l'arabe, tu prends. Non, non, non. Hey. Bien ça, anglais. Mais est-ce qu'il y a quelqu'un qui parle anglais ici? Non, moi je. Je vais aller mettre le floor, le floor. Floor. Puisqu'il va aller vers l'arabe, moi je vais aller vers l'anglais. Donc il faut que je m'assoie. Non, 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 il va vers l'anglais à partir de. Je vais dire si quelqu'un parle en arabe. Oui, c'est moi vers l'anglais. C'est pour cela. Ah, oui, d'accord, c'est bon. Et dans ces cas-là. Il faut que j'ai des techniciens. Ah, quand même. Doucement. Let him use the mic. Please, let him use the mic. You are not using the mic. No. Is the speaker using the mic? The one who spoke in Arabic, just let him speak again. Let him. It's not clear. It's not clear. Microphone, find who. No, c'est lui qui parle. Oui, où est son micro? Il a son micro. C'est pas bon. On n'entend pas clairement.
now speak. Quelle part? Yes. Let him speak. Yeah, this conference talks about the African Union and talked about also internal audit. We as Africans, we would like to know these proposals have they been adopted by the summit? Have these proposals been adopted by the summit or not? Thank you. Ahmed is the correspondent of Sahel Channel, satellite channel. My question is about the CFTA. The CFTA, you said that there are four African countries that have been convinced to sign the agreement during the Kigali summit. First of all, which countries are these? How many African countries so far have signed this agreement? And is there is any impact those that have not signed it yet, is there any impact on them so that that affect the provisions of the agreement? My second question concerns these conflicts of international interest. In your view, do you think that there are international forces that whose interest conflict with the CFTA of African countries? Have you taken steps to ensure that you overcome this conflict of interest, or you will only try to sign this agreement and then try to overcome and come up with solutions that can overcome these conflicts of interest just in case they appear in the future? Thank you. Sheikh Nadiasi for Sahel Television. Do you think that the security situation in Africa, since you are holding this summit in Mauritania, which plays a major role in the Sahel, do you think that priority now is that مختار طالب النافع رئيس التحرير الأخ. مختار طالب النافع رئيس التحرير الأخبار الوكالة الموريتانية للأنباء. كيف تتحدثون عن السماء المفتوحة لتنشيط منطقة التجارة الدولية في ظل فشل مع كامل الأسف إفريقيا في توحيد أو في إيجاد شركة طيران موحدة؟ شكرا. Let me answer the questions. I think we have another round of questions. I'll start from the bottom. There's a very well-defined division of labor between the African governments and the private sector. The African governments create opportunities. They come up with incentives, and we leave it to the private sector to invest. We have created a huge opportunity for the private sector to invest in the African air transport market by coming up with a single African air transport market. It is not the responsibility of governments to come up with a united خلق سوق موحدة للنقل الجوي، ونحن نتعاون مع القطاع الخاص من أجل معرفة ما هي فرص الاستثمار من حتى يكون هنالك اتصال ما بين الدول الإفريقية عن طريق النقل الجوي.
وذلك عن طريق إذن إشراك شركة النقل الجوية. ونحن نحث القطاع الخاص على أن يقوم بإنشاء مثل هذه الشركات، شركة النقل الجوية. وثانيا هنالك صلة وثيقة بين الفقر وبين الاستقرار وبين وإذا نحن نحاول أن نحسن طريقة العيش في الدول الإفريقية، وذلك حتى يستطيع أن ينعموا بحياة كريمة. وعندما يكون هنالك قدر من الأمن وظروف مادية سليمة على مستوى جيد، فإن كل ذلك يؤثر بالإيجاب على طريقة معيشتهم ويؤثر على الحياة بصفة عامة. والدولة تنعم بالاستقرار، ولكن عندما تفتقر الدولة إلى مثل هذه الظروف فإن الاستقرار يصبح عدم استقرار. وإذا إن منطقة تجارة الحرة القارية هدفها هو خلق الكثير من فرص الاستثمار بحيث تعود بالنفع على الدول الإفريقية وتعود بالنفع على الشباب الأفريقي. والشباب الأفريقي في هذه الحالة لن يخاطروا بحياتهم للهجرة، وعندما سيجدون فرص العمل عندهم في بلدهم لن يخاطرون بأنفسهم. ولذلك هنالك علاقة وثيقة بين كل ما ذكرنا، ولذلك أنشأنا أو فكرنا في إنشاء منطقة التجارة الحرة الإفريقية. ونحن نحاول أن نوحد كل الاقتصاديات الإفريقية حتى تكون في خدمة القارة الإفريقية والمواطنين الأفارقة. وإن هدفنا هو خلق سوق كبير، لأن إفريقيا هي سوق كبير بالفعل، ويستثمر فيه حوالي 1.5 مليار دولار. وإن هذا يعني أن كل ذلك سوف يؤدي إلى خلق الكثير من فرص العمل. ومرة أخرى أشدد على أهمية ذلك وصلته الوثيقة بالاستقرار. وهنالك سؤال خاص بالدول التي وقعت على منطقة التجارة الحرة. هنالك إذن بروتوكول الاتفاق، إذن من أصل 44 دولة 11 دولة لم تقم بالتوقيع على هذا البروتوكول. و إذن ليسوتو، جنوب إفريقيا، بوتسوانا، زامبيا، بوروندي، إريتريا، بنين، نيجيريا، سيراليون، وغينيا بيساو. إذن هذه هي الدول 11 التي لم تقم بالتوقيع في كيغالي، أي في القمة الثرية التي انعقدت في مارس الماضي في كيغالي بشأن منطقة التجارة الحرة. ومن أصل هذه الدول 11 التي لم تقم بالتوقيع، تأكدنا أن 4 من بين هذه الدول سوف تقوم بالفعل بالتوقيع. إذن سوف يتبقى 7 دول لن تكون قد وقعت، ولكن الكثيرون قد أكدوا لنا أن بحلول ديسمبر 2018 الكثير من الدول سوف تكون قد وقعت، إن لم تكن كل الدول ستكون قد وقعت. وأمل أن أكون قد أجبت على سؤالكم. إذن فيما يتعلق بالقوى الأجنبية، نحن نعتقد أننا قادرون على أن نعمل وأن نلتزم مع شركاء الجانب طالما أنه يتم توفير الحماية اللازمة للمصالح الإفريقية. وفي إطار الاتفاقية المؤسسة لمنطقة التجارة الحرة هنالك نصوص صريحة تقول بأنه إذا ما كان هنالك اتفاق ما بين دولة عضو ودولة أخرى، وذلك بعد تفعيل هذا الاتفاق، فإنه لا يجب أن يضر بمصالح الدول الأخرى. وحتى الآن ليس هنالك أي تهديد قد ظهر
في الأفق، وإن الشركاء يقولون أنهم بشأن تحضير اتفاقيات ثنائية، ولكن نحن نفضل أن تتحدث إفريقيا بصوت واحد. وفيما يتعلق بالسؤال الأخير، السؤال الخاص بالمراجعة، أعتقد أن هذه المسألة سابقة لأوانها. إن الوزراء قد انتهوا بالأمس من اجتماعهم، ورؤساء الدول والحكومات سوف يجتمعون غدا، ولذلك نحن نجهز التوصيات لكل الأطراف. وأشكركم لحسن الإصغاء. أعتقد أن السيد المفوض قد أجاب على الأسئلة، ولكن ما هي الالتزامات التي سوف تستغرق الكثير من الوقت؟ إذن لقد تحدثتم عن الدول التي سوف توقع على الاتفاقية، وهذا يعني أن هذا سوف يكون بمثابة تضامن أكبر مع إفريقيا التي تريد أن تتحدث بصوت واحد. وإن هذا سوف يؤكد مرة أخرى على أهمية وحدة الدول الإفريقية. إذن هناك دول سوف تقوم بالترقية على هذه الاتفاقية. هناك مشكلة في الصوت، هناك مشكلة في الصوت. إذن سوف أواصل. وكما ذكرت إن التوقيع شيء هام، يجب أن يكون أن يتم التوقيع الآن، وبعد ذلك سوف تأتي مرحلة المصادقة. وإن 22 دولة سوف تقوم بذلك قبل أن يدخل الاتفاقية حيز النفاذ. وإذا ما كنتم من بين الدول التي سوف توقع قبل أن يدخل الاتفاقية حيز النفاذ، فأنتم سوف تشاركون في عمليات اتخاذ القرار، وبالنسبة لي وذلك حتى نستطيع أن ننتقل إلى المرحلة الثانية من المفاوضات والخاصة بالاستثمار وسياسة التنافس إلى آخره. ولذلك نحن نحث كل الدول وكل المواطنين أن يبذلوا قصارى جهدهم للانضمام إلى منطقة التجارة الحرة القارية، لأن في هذه الحالة فإن إفريقيا سوف تكون أقوى وسوف تستطيع أن تستلم أو أن تكون ضالعة في الأعمال الاستثمارية والتجارية. وإن ذلك سوف يسمح لنا بتحسين منتجاتنا وزيادة حجم المبادلات بين الدول الإفريقية، وإن إفريقيا سوف تكون أكثر قدرة على التنافس على المستوى الاقتصادي مقارنة بسائر أنحاء العالم، وهذا في غاية الأهمية، لأن هذا سوف يسمح لنا بتغيير وضعيتنا على الساحة الدولية وزيادة حجم النمو الاقتصادي. وسوف يسمح لنا أيضا للمواطنين الأفارقة بإعادة تسطير التاريخ الإفريقي، وهذه هي إفريقيا التي نريد أن نحصل عليها. Allow me, return on first channel. My question basically, Mohammed Imam from Mauritania channel, first channel, regarding health, in case borders open, so that we overcome this road infrastructure problem over the continent. We all know that Africa
has a major challenge in terms of health, especially Ebola that strikes from one time to the other. In case borders are open, what does Africa has in order to overcome the spread of epidemics? Because you know the borders will be open. So, is have you taken into account such a health condition? My second question: what are the obstacles that prevent some countries that are not ready to open their borders for trade? Is there any trade risk and so on? Will it affect the demographics of those countries or not? Thank you. Thank you. My question is that right now there is too much talk in Africa about external interference, and the trade area is one of those areas when it comes to exploiting the internal resources of Africa. Now, on regarding the CFTA concerning the recovery by Africa of its internal resources, and its negotiations with external forces regarding and the exploitation of those resources in terms of decisions taken in this regard. Thank you. Mahmoud Sabek, correspondent of Murabitin Channel. My first question is the issue of the self-financing by Africa. Most of the financing of the African Union comes from outside, and so they impose their views on its internal policies of the Commission. The summit in Kigali proposed and recommended that there is a need to impose some commissions and fees, about 5%. My question is, what is the volume of external financing of or union? Now, if this proposal is implemented, will it be enough and adequate to ensure the auto-financing of the African Union? That's my first question. My second question regarding the CFTA, which most the countries have signed it, but there are major countries that refuse to sign it, like Nigeria, which is an oil producing country, and other countries. So I fear that these countries, are they afraid about their economies? Is that the reason why they are not signing it? My question, second question, is now that the summit will take place tomorrow, and there are countries, Sahelian countries, that negotiate with Macron, and yesterday there was an attack, the first attack on the headquarters of G5 of what they call G5 Sahelian countries in Mali. So what is the message that can be learned from this? And these countries have not deployed that those forces yet, and the summit is taking place after tomorrow. Thank you. I don't know if you are aware, but you actually asked the microphone. Microphone, please. Questions. Microphone. We'll come to you again. It's not the end. إذن سوف نعود إلى هذا From Ruya, you've talked about migration. You've talked about an observatory on immigration in Africa, and this is the major problem in Africa, if not the African disaster. To what extent that the CFTA can help to overcome unemployment and stymie and prevent this immigration of youths towards Europe? Thank you. I'll start him from the top this time. That
جميعا متفقين على أن عندما تكون الحدود مفتوحة أو مغلقة فإن عدد الجهات التي ليست بحاجة إلى تأشيرة للدخول إلى دول أخرى بإمكانهم أن يفعلوا ذلك سواء كانت الحدود مغلقة أو مفتوحة. وحتى الحيوانات أو الطيور بإمكانها ولذلك فإن الوقت سابق لأوانه كي نقول أنه إذا ما قمنا بإغلاق الحدود سوف يؤدي ذلك إلى حل المشكلات. إذن ليس هنالك صلة بين فتح الحدود والأوبئة سواء كانت الحدود مفتوحة أو مغلقة فإن الأوبئة يمكن أن تعبر ويمكن أيضا أن يبدأ المرض في آسيا وأن يصل حتى أمريكا وهذا ينطبق أيضا على حرية تنقل الأفراد وهؤلاء الذين يستطيعون عبور الحدود فهذا لأنهم حاملين للتأشيرة ولا يمكن أن نربط بين الإيمان والحدود. لقد تحدثتم عن السكان. نحن نحاول أن نزيل العراقيل أمام التجارة وذلك في إطار منطقة التجارة الحرة فإن 90% من التعريفات الجمركية سوف يتم إزالتها و10% المتبقية سوف تزال أيضا بعد بضعة وقت وهنالك أيضا آلية للمتابعة التي سوف يتم أيضا إنشاء وذلك حتى يتم إزالة كافة العراقيل وإن من سيستفيد من هذا المناخ الاستثماري هم الشباب هم الذين سيستطيعون أن ينتجوا وأن يشاركوا في الأنشطة الاجتماعية والتجارية وسوف يقومون بالمزيد من الإنتاجية للأسواق الوطنية وللأسواق الإفريقية برمتها. كان هنالك سؤال يقول أننا نتحدث كثيرا. نعم أنا أتفق معكم نحن نتحدث كثيرا ولكن علينا أن نبدأ في العمل ونبدأ والآن في العمل وعندما سنبدأ في العمل يجب أن نعمل كإفريقيا موحدة. إفريقيا تتحدث بصوت واحد ولكن إذا ما استمرينا في الفرقة فإننا سوف نفقد الكثير وإن رؤساء الدول والحكومات قالوا وشددوا على أن أهمية إفريقيا أن تتحدث بصوت واحد ونحن نحاول أن نسلك هذا الطريق وآلية التمويل الذاتية تعتمد على الضريبة المفروضة بنسبة 0.2% على بعض الواردات وإن هناك بعض الدول الإفريقية التي بدأت بالفعل في تطبيق هذه الضريبة وسوف يقومون بجمع أو تحصيل هذه الضريبة لخدمة فائدة الدول الإفريقية وإن هؤلاء الذين لا يريدون تطبيقها فهذا يعود لهم ولكن على مدار الوقت فإن المشروع الذي سوف يساعد على أن نوفر التمويل الذاتي لنا هي أن نعتمد على أنفسنا ونعتمد على مواردنا وإن ذلك من شأنه أن يعود بالنفع على برامج الاتحاد الإفريقي وبرامج الدول الإفريقية. إذن على مدار الوقت سوف يكون هنالك تمويل ذاتي ولقد بدأنا في إرساء قواعد هذا التمويل الذاتي بالفعل وإن الاقتصاديات الكبرى ليست غائبة ولم ترفض المشاركة في منطقة التجارة الحرة الإفريقية ولكن هنالك بعض الدول التي طلبت المزيد من الوقت حتى
تستطيع أن تشارك في منطقة التجارة الحرة، وحتى تستطيع أن تنتهي من الالتزامات الدستورية الخاصة بهم حتى يقوموا بالتوقيع على اتفاقية منطقة التجارة الحرة، وأن هذا يستوجب بعض المشاورات على المستوى الوطني. وبعد الانتهاء من هذه المشاورات الوطنية فإنهم سينضمون إلى منطقة التجارة الحرة القارية. إذن هذه الدول يجب أن تمر بالبرلمانات الوطنية حتى تستطيع الحصول على تصريح بالانضمام إلى المنطقة. وإذن كل هذه التدابير سوف تسمح لهم إذن بالانضمام، ولكنهم يريدون فقط الحصول على الوقت حتى ينضموا. سوف ننجح في إقناعهم على الانضمام. والآن فيما يتعلق بما وقع بالحادثة التي وقعت، فإن أسبابها أسباب سياسية، ولقد اتفقنا أنه لا يجب أن نجيب على الأسئلة التي لا تدخل في نطاق اختصاصنا. وإن عندما سيكون مفوض الأمن المسلم موجود فلتطرح عليه هذا السؤال. السؤال الأخير خاص بالشباب والهجرة، فنحن نحاول الآن خلق الكثير من فرص الاستثمار عن طريق منطقة التجارة الحرة القارية، وسوف نبدأ بتمكين الشباب وحتى يشاركوا في التجارة العابرة للحدود، وذلك عن طريق توفير التدريب لهم وسمح لهم بالحصول على المعلومات الكافية. وبعد الانتهاء من عملية تمكين الشباب فإننا سوف نفتح لهم حسابات وسوف نفتح لهم شركات يستطيعون العمل من خلالها، وكل ذلك سوف يتيح لهم فرصة التطور والنماء. وإننا نعمل على زيادة القيمة المضافة، وذلك حتى نستطيع أن نتحرر من الاعتماد على الآخر. إذن إن هذا هو أحد الأهداف الأساسية لنا، هو أن نزيد من فرص العمل. ولذلك نحن نحاول أن نركز على أيضا التعاون مع القطاع الخاص، لأن القطاع الخاص هم المصدر الحقيقي للتشغيل بالنسبة للشباب، المشروعات الصغيرة والمتوسطة والقطاع الخاص. ولذلك سوف نمنح الكثير من التيسيرات للمشروعات الصغيرة والمتوسطة في أفريقيا، وذلك حتى نستطيع أن نوفر للشباب كل الفرص اللازمة، وذلك حتى نمنع الشباب من أن يخاطروا بأنفسهم، لأن الكثير من التهديدات تحيق بهم في هذه الحالة. وحتى نمنعهم إذن من المغادرة فإننا نحاول أن نخلق فرص العمل. إن التهديدات قائمة بالفعل، ولذلك وإذا ما سمحتم لي فإنه يجب أن نغتنم الاستثمارات والفرص المتاحة في أفريقيا. وشكرا. Television Mauritanian Television. You've just talked about. You said that Nigeria has not signed the agreement or this protocol yet. Now. Do you think that since you know it's a heavyweight in African economy, are you worried that Nigeria will not be, this be a major obstacle? The fact that it hasn't signed the agreement, what's the explanation for Nigeria's refusal to sign? Thank you. Abdullahi Sadia, Arabi TV.
من الجيد أن نكافح الفساد في هذا البلد الثري، ولكن إذن كنت أقول أنها فكرة طيبة للغاية أن نكافح الفساد في هذا البلد الثري، ولكن يجب أن يكون هناك فريق عمل كبير لمكافحة الفساد. وإن السيد منغانا قال أن الاتحاد الإفريقي هي منظمة من المنظمات التي تشهد فسادا في العالم، هذا ما you say that this comment is or this summit is devoted to anti-corruption and this is good for the African continent. But one of the most famous fighters against corruption, Daniel Batista, resigned just about 2 weeks ago and stated in press conferences that the African Union is the major den of corruption in the world. What's your comment on that? Thank you. Yes, yes. Thank you very much. شكرا جزيلا. إذن سوف أبدأ بالسؤال الأخير. Vice chairperson of the advisory committee on fighting corruption, which is based in Arusha, Tanzania. The comment I would like to make is that yes, he has resigned. And number two, the Executive Council has decided that a thorough investigation be made on the question of corruption throughout the African Union structures, and the results of that investigation are going to be given to the Executive Council. So when the investigation is, the results are out, that's when we'll be able to share them with the media. People can make allegations. Some can be true, some can be misleading. So let us be patient and wait for the results of those investigations. The other gentleman mentioned in Nigeria. I think I don't remember mentioning Nigeria, but since you have mentioned Nigeria, the government of Nigeria, even during this summit, has assured me that we've almost finalized the national level consultation. We're almost there. We need just a little more time, and before the end of the year, everything will be fine. And I emphasize, we should give room for national level consultations. We should give room for countries to ensure that they really act within their constitutional provisions. There's nothing since that, nothing wrong with them, but so we are not worried, and they are not absent. They can only be absent if they say, we are never, never, ever going to sign. They have not done that. We can only be worried if they say we want to renegotiate the أود أن أقول بالنسبة لمنطقة التجارة الحرة القارية، إذا ما كنتم تريدون الحصول على أي معلومات إضافية فبإمكانكم الرجوع إلى الموقع الإلكتروني للاتحاد الإفريقي وستجدون عليه كافة المعلومات. شكرا. Merci beaucoup, Sarah. Merci beaucoup.